أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ربي زدني علما رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي وبك نستعين يا مستعان হরকত কাকে বলে বলেন হরকতের উচ্চারণ কি করতে হয় জোরে তানবিন কাকে বলে তানবিনের উচ্চারণ তারপরে বলো বলো মুদ্রারফ কয়টি মুদ্রারফ কয়টি তিনটি কি কি আলিফ জবরের বাম পাশে কালি আলিফ কিসের হরফ জেরের বাম পাশে গজমওয়ালা ইয়া কিসের হরফ পেশের বাম পাশে গজমওয়ালা ওয়াও কিসের হরফ হরফ হইলে কি করতে হয় দেখবেন বিসমিল্লাহির রহমানির রহিম সূরা কোনটা আগে ছিল إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا إذا جاء همزة زبر نون صاد جمع ناس أنس رولم بشرول لم كرا زبر لا أنصر الله حاضره أنصر الله إذا جاء نصر الله والم زبر وال استقبل فاتا زبر فا والفا أبشح والفتح إذا جاء نصر الله والفتح وزبر ورا زبر را ورا حمزة زبر عين ورا عين تانون زبر تان نلف زبر نا ورا عين تنا سن زبر سا ورا عين تناس يد زبر يد واپس كون لما تسلون منزونا يدخلون فاذر في لن يزد في دين من لم زنل لم خرج الله
أجره في دين الله همزة فازر عف والف زبر و جري عفوا جمل بجبر جان جري أفواجا ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فازبر فاسين فازبر سب فسب بحذر به فسبح باجر به حامم زبر حم دال جدي فسبح بحمدي رب زبر رب باجر به ربي كاب زبر كا ربك وسن زبر وس تاغن زبر تك واستغ فراجر فيه حابشنه واستغفره فسبح بحمد ربك واستغفره من جبنا إن out of pressure إنه كفل جبر كان جبنا إنه كان تاو زبر تاو والف زبر وا تاو وا بالف زبر بان توابا إنه كان توابا إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا